ٺٽي پوليس جو ڪارنامو، مڪلي جي درگاهه عبدالله شاهه صحابي جي زيارت لاء آيل جوڙي کي ناحق قيد ڪري ڇڏيو، ٻن ڏينهن تائين قيد ڪرڻ بعد جوڙي جي وارثن کان ايزي پئسا ذريعي ڀنگ طلب. ايس ايس پي ٺٽو معاملي جو نوٽيس وٺي جوڙي کي بازياب ڪرائي ورتو، ملوث پوليس اهلڪارن خلاف ڀتا خوري، اغوا براء تاوان سميت دهشتگردي جو ڪيس داخل، هڪ اهلڪار گرفتار. مڪلي پوليس درگاهه عبدالله شاهه صحابي جي زيارت تي آيل ڪراچي جي علائقي ڪورنگي سان تعلق رکندڙ ناري ثمرين ۽ سندس سئوٽ معراج کي بنا جواز گرفتار ڪري نجي ڪمري ۾ واڙي ڇڏيو. ٻن ڏينهن تائين جوڙي کي قيد رکڻ بعد چوڪي تي مقرر پوليس اهلڪارن جوڙي جي وارثن کي ڪال ڪري سندن بازيابي لاء ايزي پئسا ذريعي ڀنگ طلب ڪيو جنهن کانپوء جوڙي جي وارثن مڪلي پهچي S S P Thatta Shabbir Ahmed Sethar سان ملاقات ڪري پوليس اهلڪارن پاران ڪيل سمورا ميسيج ڏيکاريا ويا. جنهن بعد S S P Thatta Shabbir Ahmed Sethar معاملي جو نوٽيس وٺي مڪلي پوليس چونڪي تي ڇاپو هڻائي جوڙي کي بازياب ڪرائي ورتو ۽ چوڪي تي موجود پوليس اهلڪار شڪيل احمد خليفي کي پڻ گرفتار ڪيو ويو جڏهن ته واقعي ۾ ملوث سندس ساٿي پوليس اهلڪار خليفو عبدالغفار ۽ امتياز سولنگي موقعي تان فرار ٿي ويا. جوڙي کي بازياب ڪرائڻ بعد ايس ايس پي ٺٽو جي حڪم تي واقعي ۾ ملوث پوليس اهلڪارن خلاف ڪيس داخل ڪيو ويو آهي جنهن ۾ ڀتا خوري، اغوا براء تاوان سميت دهشتگردي جا قلم لاڳو ڪيا ويا آهن. ذريعن موجب بازياب ڪرايل ناري ثمرين ۽ سندس سئوٽ معراج سميت گرفتار پوليس چوڪي انچارج شڪيل احمد خليفي کي دهشتگردي جي انت واري عدالت حيدرآباد ۾ اڄ پيش ڪيو ويندو. تو سر ان لوگون ني نا موبائل ووبائل لي ليي ٿي موبائل بي لي ليي دونو اور اين آئي سي بي لي ليا اور بول رهي هين 10,000 روپي منگواؤ ڦر تمهين سب چيزين دينگي اور جاني دينگي همارا کانا پينا عذاب هوا هو ٿا اتني دو دن تو هم ني کايا نهي هي ڪجھ. هماري پاس جو پيسي ٿي وو بي هم سي لي ليي. پرس مين سي نڪل گئي هماري پيسي نهين مارني کا خالي بول رهي ٿي تو مارا نهين ٿا. مارونگا تو مين ني بولا ڀائي ڪيون ماروگي آپ. مين ني ڀائي ڪو ڪال ڪري ٿي اپني تو جب ڀائي سي بات هوئي تو ڀائي ني پوڇا تو وو جو بولتي هين ڪي پيسي دو پيسي دو ميسج ڪر ديا ٿا مين ني ڪها اس پي ڀائي جان ايزي پيسا ڪر دو نا ايزي پيسا ڪر دو ڪه رهي بلاؤ مت ڪسي ڪو بس ايزي پيسا ڪر دو. ايسي هي ڪر رهي ٿي وو لوگ بار بار آ رهي ٿي اور بولي جا رهي ٿي ڪڀي موبائل لي رهي هين ڪڀي ايڪ گهنٽي بعد موبائل لي رهي هين ڪه رهي فون ڪرو جلدي ڪرو جلدي منگواؤ پيسي جان ڇوڙو هماري ڀي تم لوگ ڀي جائو. Hajan Solangi, Kawish digital media reporting team, Thatta.